بھاویں مولوی ہووے لتاں آلا تے بھاویں ہووے منڈا، بھاویں ہووے پیر صاحب تے بھاویں ہووے ملونڈا، ساݙا اسلام نی کھڑا ووٹاں تے، اے جھوٹا ہیوے پلنڈا۔ ہے دین دے وچ اسلام دی خاطر مرد اٹھاوے جھنڈا۔ اے ملاں ول کیوں روڈ دے اتے عورتاں کنوں چوائی ودا ہے جھنڈا؟ ایہو ملاں پھادے میکوں ݙیو تے نال چا ݙیوو ݙنڈا۔ میں ایں ݙاند کوں ٻدھے بندر دے اڳوں پیناں کھل دے ونڈا۔ کرامت چھوٹے حیدر صاحب، بہت خوب حافظ صاحب، کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے، سبحان اللہ۔ ہݨ چار اشعار ہیں موضوع دے تھوڑے جیہے پڑھ ݙینا، ول ݙوجھا موضوع بدلیسوں۔ اونہہ دا بلوچ ہاں میں تے عقل دا ہاں تھوڑا۔ اونہہ دا بلوچ ہاں میں تے عقل دا ہاں تھوڑا۔ ایویں اندازے اتے اکھاں نوٹ تے جتی وداں جوڑا۔ کوئی ہے سمجھدا راز دی ڳل تے کوئی ہے سمجھدا ݙوہڑا۔ پر غیرت والا غور دا سݨدا، ݙوجھا تھی ویندا ہے ٻوڑا۔ او اونویں میکوں لڳدا ہے ایکوں مڈھوں کہیں نی چھوڑا۔ تساں وی اوکوں ݙٹھا ہوسی ڳل اچ ودا تروڑا۔ آخر ماء بھیݨ دے کول وی ٻاہندا ہوسی کر سامݨے ٹبھل ٹوڑا۔ بندہ پھدے چا ایندی رسی کنوں تے کھتی اچ سٹے موڑا۔ وے مریں لہا یہودی وردی کوں تے پا اسلامی جوڑا۔ وے اللہ تیکوں انسان بݨایا، نہ بݨ کھوتا گھوڑا۔ اچھا وے، اے دلیاں دیاں وی قسماں ہن، دلے ون پونے۔ کئی دلے شودے ݙبے ہن تے کئی ہنی کھڑکنے۔ سکول بھاویں جو کجھ تھیوے، گھر ہنی چکنے۔ او دلہ کی او کنجر ہئی جیڑھا حد قرآن دی بھنے۔ توں ݙیکھ لباس سکولیاں دے، نہ چولا تے نہ تنے۔ دوروں نظر آسن تیکوں خالی ݙوہیں ٻنے۔ جے ایہو شرم حیا ہووے تے جاویے کیڑھے ٻنے۔ ہن کھریاں ڳلاں چشتیاں دیاں، کوئی منے یا نہ منے۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ یا رسول اللہ۔ زندہ باد۔ زندہ باد۔ زندہ باد۔ وقت قلت مطابق ہک شعر ٻیا پڑھساں، چار ول اشعار ݙو جے پڑھساں، چار ول پردے شریف والے پڑھ تے ول اجازت منگساں، کیوں استاد صاحب بیان سݨنے۔ ہݨ اے کٹ ولٹ جیڑھے ݙاڑھیاں کٹ ولٹ کرنے نا ݙاڑھی مبارک کوں، انہاں دی خدمت ہک شعر پڑھساں۔ نہ ٻݙدے مریں مصلیا، نہ شالا تھیویں چٹ۔ پاک نبی دی سنت کوں کر چھوڑئی کٹ ولٹ۔ کیوں مسلمانی چہرے تے ہے اٹھاں والی کٹ۔ میݙی ڳالھ کوئی نی سݨدا، میں ہاں سادہ ڄٹ۔ پر اے نکھیڑا کر چھوڑیناں، کڈھ چھوڑیناں وٹ۔ یا پاک نبی دا امتی ہیں یا ہیں حرام دی سٹ۔ کوئی شک نہیں، بے شک۔ حافظ جی، کیا بات ہے، سبحان اللہ، کیا بات ہے، کیا بات ہے، بہت خوب، بہت خوب۔ ہݨ میکوں اتھاؤں دے جیڑھے ہݨ وݙے پیر تے رہ نہیں ڳئے، جیڑھے چھوٹے چھوٹے پیر ہن، انہاں آکھیا بھئی چشتیاں نوں چھڈ ݙے۔ میں آکھیا سئیں حاضر۔ تے لیکن میݙے چار اشعاراں دا میکوں جواب ݙیو، میں چھڈ ݙینا۔ او جیڑھے میں انہاں نوں بھر تے ݙتن، ہݨ مہینہ ہویا، پہلے رات ݙینہہ میݙے بوہے تے کتاباں چا تے کھڑے ہن۔ ہݨ مہینہ ہویا انہاں چار شعر، مسجد کھڑا ڳل جھوٹی نہ ہوسی۔ مہینہ ہویا انہاں چار اشعاراں دا میکوں جواب نہیں ݙتا۔ میں آکھیا ساݙے استاد بجا رہ ڳئے، تساں ڄٹ دے چار اشعاراں دا جواب ݙے ݙیو۔ ہݨ او چار اشعار پیش کرساں، ول چار اشعار پردے شریف تے ول اوں کنوں معذرت۔ میں کہ پیرا جے سید بݨ تے آیا ہیں تاں سید بݨ ݙکھا۔ اپݨے نانے پاک تے دین دے اتوں جان کر فدا۔ سوہݨیا تیݙے در تے آئے سارا شرم تے حیا۔ لڳے مٹی تیݙے پیراں کوں بݨ ویندی ہے شفا۔ جݙاں ایݙا وݙا رتبہ رب کیتا ہئی عطا، ول توں یونیورسٹی کافر دے وچ کرݨ ویندیں کیا؟ اوئے بھولیا بھلدا پیئیں، بھلا رہسیں، سوچ تے قدم چا۔ وے پیرا اپݨی نسل پاک دا برقع آپ نہ لہا۔ اے گریوان ہیوی جھاتی لئی نہ پٹھا چولا پا۔ میں سمجھا ہویاں چشتیاں دا نہ توں میکوں سمجھا۔ جے چشتیاں کوں سمجھیندا ہیں تاں دھی کوں گھر ٻلہا۔ کیا بات ہے، بہت خوب جی، کیا بات ہے، سدا سلامت رہو جی، کیا بات ہے، بے شک، بے شک، بہت خوب۔ پیرا اگر جے پردہ شریف واجب ہے نہ واجب کوں ول تروڑ۔ اگر جے واجب کوں تروڑیندا ہیں تاں پیری مریدی چھوڑ۔ توں وڑ ڳئیں وچ سکولاں دے نہ ساکوں رلے ٻوڑ۔ ساکوں لوڑ ہے خالص سید دی، نی دوغلے پن دی لوڑ۔ جے خالص سید بݨدا ہیں تاں رخ مدینے موڑ۔ جیویں رب سوہݨے دا حکم ہووے ساݙیاں اونویں تاراں جوڑ۔ ساکوں پئے ڳئی اے لالچ جنت دی، ساکوں گھن ڄل جنت توڑ۔ پیرا اپݨی عزت والی دھی دے نال کیتی نوھی چنڳی۔ ایکوں اتھے ونڄ کھڑایا ہئی جتھے ونڄ نی سڳدا بھنگی۔ وے بھولیا اپݨے شرم حیا دے اندر آپ چا مار کنگھی۔ ہک ووٹ دی خاطر سید زادی بوٹ تے کھڑی ہے ٹنگی۔ اوتری بھل ڳئی ہے اپݨی سیدت کوں، انگریز دی کھڑی ہے ݙنگی۔ فوٹو چھکوا تے لوکاں رلے ادھ اچ کھڑی ہے رنگی۔ ہݨ پیو قریشی بگ دے اندروں ہر شے ویندی ہے لنگھی۔ ہݨ اے کیا ڄاݨے شان محمد دی جیڑھا کافراں دا ہووے سنگی۔ ہک اشعار استاد صاحب دی خدمت دے اندر، تے ول اڳاں چار اشعار جیڑھا وعدہ کیتا میں او پورا کریساں۔ میں زیادہ اڳاں زیادہ لالچ نہیں کریندا۔ سڄݨا، اے ڳل سرائیکی سمجھ آندی پئی ہے؟ چلو ماشاءاللہ۔ سڄݨا امباں برابر ٻیر نی تھیندے بھانویں ہوون ڈھیر۔ گدڑ بھانویں ہزاراں پھرن کدے نی بݨدے شیر۔ ہتھوں الٹا گدڑ پھوکے ودن کر دے پچھ کنڈیر۔ وو مرو ورلیاں ورلیاں ماواں ڄینین چشتی پتر دلیر۔ نعرہ تکبیر! اللہ۔ نعرہ رسالت! یا رسول۔ نعرہ تحقیق! زندہ باد۔ نعرہ غوثیہ! یا غوث الاعظم۔ حضرت علامہ مولانا مفتی محمد فضل احمد چشتی صاحب۔ زندہ باد۔ اہل سنت۔ زندہ باد۔ سڄݨا امباں برابر ٻیر نی تھیندے بھانویں ہوون ڈھیر۔ گدڑ بھانویں ہزاراں پھرن کدے نی بݨدے شیر۔ ہتھوں الٹا گدڑ پھوکے ودن کر دے پچھ کنڈیر۔ وو مرو ورلیاں ورلیاں ماواں ڄینین چشتی پتر دلیر۔ تساں اندازہ لاؤ چا غیرت دا ہے کتنا ہیر دے پھیر۔ اے حافظ اڳے ݙنگا ودیں نیچریاں دا، ہݨ سوچ تے چاویں پیر۔ ہݨ چار اشعار پردے شریف تے، اس توں بعد اختتام۔ سڄݨا اساں مر ڳئے ہیں نسے جیوݨ دے، کݙ الٹا ویلا آیا۔ سڄݨا اساں مر ڳئے ہیں نسے جیوݨ دے، کݙوں الٹا ویلا آیا۔ لعنت پووے انگریز اتے، کتھوں ساکوں اڄ پیسہ ݙکھایا۔ اساں کر تے لالچ پیسیاں دی چا دھیاں دا پردہ لہایا۔ اساں بݨا ٹھہا تے دھیاں کوں ونڄ سکول دے وچ پچایا۔ اڳے ٻیٹھے انگریزی کتے ہن، انہاں سبق کیا پڑھایا۔ انہاں کر تے بہانہ فنکشن the, انہاں کنڄریاں وانگ نچایا۔ انہاں لا ݙتے لیکے روڈاں دے، انہاں گھوڑیاں طرح بھڄایا۔ ہتھوں الٹا مسلا خوش تھیندا ہے، میݙی دھی ہے نمبر چایا۔ اساں جہنم دے ٻوہے ونڄ کھڑے، ہوش حالی وی نہ آیا۔ جیندی دھی ٻیٹھی ہے بینک دے وچ، ساکوں ہوں مولوی جمعہ پڑھایا۔ اوندا اپݨا نکاح دا ریہا نی، اوں کہیں دا کیا پوایا۔ بے شک، بے شک۔ سڄݨا نی ساݙے ملاں کیتی حق ادائی، سر توں لنگھ ڳئی بے حیائی۔ عورت روڈ تے ودی اے جھنڈے چائی، آزادی دے ودی اے نعرے لائی۔ ہے میݙی چیز میں اپݨی چائی، کہیں نی وچ بھائیوالی پائی۔ ہݨ ہے میکوں سمجھ آئی، میں ایویں رکھن ٻال ڄائی۔ ہے میرا جسم میری جان، چھٹی ݙے عمران خان۔ جمہوری ساݙا پاکستان، کیا ہے ساݙا دین ایمان۔ ساݙے اڳوں پچھوں ہے شیطان، سمجھ ونڄ وے ٻدھو خان۔ اے لڑکی ہیوی مسلمان، راہندی ہیوی پاکستان۔ بھولیا اے کافر نی ہے مسلے ڄائی، غیرت ساݙی کدھر ڳئی۔ یہودی کیسی چال چلائی، اتھے ساݙی نوبت آئی۔ جیون شالا اسلامی بھائی، ساوے ودن پٹکے پائی۔ انہاں کوں مٹھی ٻولی کئیں سکھائی، نی ایہا میکوں سمجھ آئی۔ ساݙے پاک حضور تلوار چائی، اے ٻیٹھے ہن ٹی وی چلائی۔ انہاں چشتیاں سانوں ڳل سمجھائی، تاں ونڄ سانوں سمجھ آئی۔ بہت خوب، کیا بات ہے جی، سبحان اللہ۔ ہݨ ݙو اشعار، اس توں بعد اجازت۔ سوہݨیا، سویرے سویرے میاں صاحب دھی کوں ویندے ای چائی، شودا شرم کنوں ماس پا تے ݙاڑھی ویندے ای لکائی۔ در حقیقت میاں صاحب کوں سختی ویندی ہے چائی۔ بھولا چھوڑ ݙے دین محمد دا ودا، بھولا چھوڑ ݙے دین محمد دا، سب، چلو دوبارہ اے ڳل۔ ہݨ سویرے سویرے میاں صاحب دھی کوں ویندے ای چائی، شودا شرم کنوں ماس پا تے ݙاڑھی ویندے ای لکائی۔ ہوئے ہوئے، در حقیقت میاں صاحب کوں سختی ویندی ہے چائی۔ بھولا چھوڑ ݙے دین محمد دا ودا سکھدا بے حیائی۔ بھلا اوہی کوں دین سکھیسی جیندے ڳل وچ ہووے ٹائی۔ کیا فائدہ ہے ٹائی دے پاوݨ دا، اے کیوں انگریز پوائی؟ میں ہیں ٹائی کوں ودا سچیندا ہاں، ہے ایہا سمجھ آئی۔ رسی پئے ڳئی ڳل سکولیاں دے، ودن گلر جان چھڑوائی۔ اڳے کوئی کوئی کتا لوسیا، ہݨ ٹولیاں ودن بݨائی۔ بھاویں جو کجھ تھیوے تھیوے پیا، ننے زمین دو ٻوتھی چائی۔ ایویں رلدیں رلدیں رل مرسن، ہنے رلدیں عمر گوائی۔ توں کر ڈپلومے لندن تئیں پڑھ، کفر دی گھن پڑھائی۔ کیا لبھسی وچوں سکولاں دے جتھے ہووے کل برائی۔ ہاں اڄ کوٹھیاں بنگلے کاراں ہن، کل آخر قبر آئی۔ نی قبر دے وچ کم آوݨی تیݙی انگلش دی پڑھائی۔ بس ہک قرآن کتاب ہیوی جیڑھی ہئی عربی دے وچ آئی۔ ہیوی ہیندے وچ ذریعہ بخشش دا، ہیوی ہیندے وچ بھلائی۔ کیا بات ہے، بہت خوب، بہت خوب، بہت خوب۔ ہݨ بندہ بے ضمیرے بندے کوں بندہ کیویں یار سمجھاوے۔ جے اے دھی کوں گھر ٻلہاوے، چا ول ٹکر کتھوں کھاوے۔ توں سوچ ݙیکھ یہودیاں دی اوں کیویں لائنی لاوے۔ او دوروں کھڑ انگریز کتا پیسے کھڑ ݙکھلاوے۔ ہݨ ݙیکھ تے مسلا پیسے کوں کھڑا گھروں پچھ ہلاوے۔ اے کیویں ݙیسی پیسہ میکوں، کوئی میکوں سمجھاوے۔ وے مریں سوہݨی دھی کوں ٻاہر کڈھ سکول دے اندر آوے۔ او شرم حیا تے غیرت والا بوچھݨ چا لہاوے۔ او ماسٹر سر کمینے رلے ٹرپ دے اتے جاوے۔ پوری بے حیا بݨ تے میرٹ اتے آوے۔ جے زیادہ نمبر گھنݨے ہس تاں کلھیں دفتر آوے۔ چھوہر یار سکولی رلے فوٹو چا چھکواوے۔ پرنسپل دلہ روڈ دے اتے وݙے بینر لاوے۔ ہݨ ݙیکھ تے مسئلہ ٻچی کوں نہ کپڑیاں دے وچ ماوے۔ توݨے آندا ویندا ہر کوئی ݙیکھے کیوں ڈیڈی شرماوے۔ ہݨ ایہو جیہا ڈیڈی دلے کوں ݙس کیڑھا کھپرا کھاوے۔ انگریز بھانویں کتیاں کنوں بھیڑا ہے، او کیوں نہ نوکری لاوے۔